سلام كما يتخونوا كبرات نفتوات بيسبنا لمن كم السلام داي بحدشن وانا وزعبا متسينا كمالنا مو كساب مودات هاد ما حبيرك ما تنحو نزعل زحرنا يوم عبيتن حتى زيناتاتنا اللونا كساب مودات بمصنع حد ما نزي فيديو لايك سبسكرايب بمقوار حبيركم نازلقوا عد من ايو مبار بتفلم انا باخم كنبل كلام بلوم علت اب علامه اف موصي نوجا قص حزي كلا زرقحهم كلنا بديس ابا زغو عزاز نبره نايز بترانسبورت باسات ايوصن يلوم اصيوم دحري مفادماتو دحري تمليسنا لو لومي كاب مغلس تبقساش دش سباس اين اتن زنبره كلن حزي موصا ادخلكلن زيرن تمليسن اب كتما علامات كم زلو ادما تفليت نيرو كابزو مستمرسو قل سبات كزاربن كلوخا مخنياتو انت يتبايلو مسحتتو ناي تግራይ متاوقيا ወይ خامل منت للو وسب اي حلفني لهم زبلو زلو ناي قبون واجان متاوقيا زلو خا ጥራሕ ይሕለብ ዝብል እትውሳነ ወሲን ዘሎ ስለዚ ናይ ካሊ ክልል ወይ ናይ ዋጃ ቆቦን ተኸባቢ መለለይ መንነት ዘለኩም ጥራሕ ይሕለፉ ካልኦትኩም ካብ ትግራይ ኣይትወጹን ኢሎም እዮም ዓጽዮም ወዘኒ ወኩል ሓብሬታ ይመለው ወላካ ካብ ባስ ወጻይ ብዙኾነ ይኹን መኪና ናይ ትግራይ መለለይ መንነት ወይ ኻ ናሽናል አይዲ ውን ሓዊሱ ዝሓዘ ሰብ ኣይወጽን ዝብል መምርሕ ውን ወሪድሎምሎ ስለዚህ ነዚህ ክባን ዕጽዋን እቲ በሕዝብ ብለው ማዓንቲ ዝተጀመረ ማለት እዩ ብዛሕለፈ ብመንግስቲ ኢትዮጵያ ነይሩ ሕዚ ኸ ኣብ ውሽጢ መንግስቲ ትግራይ ብባዕሉ ውን ተጀሚሩ ማለት ይካል ኣብዚ በጽሕና ዘለና ድማ ቀጽሎም እንታይ ካዕጹ ይኽእሉም ዝብል ድማ ሰባት ብፍላይ እናት ደናገር ይርከው ማለት እዩ ዋጃ ትግራይ ማለት አበለማጣ ንሽተይ ኹል ምስበልኻ 15 ኪሎ ሜትር ትኸውን እትርከብ ያ ከተማ ዋጃ ማለት እዩ ስለዚህ ምዝት አሳሲር ማብላይ ሙሉ ካብ ሙሉ ትግራይ ተበጊሶም ካብ ከተማ መቀለና በአዲስ አበባ በሰላም ባስ በሶሎዳን ካሎቱን ባስ ተሳፈሩ ሰባት ካብ አላማጣ ተኸቲሮም ማለት እዩ ሙቶማ ካብ ትግራይ ወጻይ ነባርነት ዘርኢ መለለይ ዘለዎም ሓሊፎም ናይ ትግራይ መለለይ መንነት ዘለዎም ኩሎም ኩነሱ ተገይርሉ ማለት እዩ ናበለት አላማጣውን ተመሊሶም ይኹን በርቶም ሰብ ሽፈራት ንበይኖም ተደጊሞም ናብ ሓለፍቲ ትከላ ከይደም አዘራሪቦም ነይሮም ትግራዋይ ዝኾነ ይኹን ተአምር ካብ ትግራይ አይወጽን ይሎም አቀቢጾም መሊሶም ሰብ መኪና ምስ ሓለፍቶም ተራዲዮም ውሳኔ ተወስኑ እንተሳፈርቲ ገንዘቡ መሊሶም መካይንም ሒዞም ናብ አዲስ አበባ ከሐልፉ ተፈቅድሎም ከይዶም ማለት እዩ እቶም ካብ ብዙሓት አውቶቡሳት ካብ ሙሉ ትግራይ ዝኸዱ ተሳፈርቲ አበለማጣ ተደርቢዮም አለው ዞጽ ሓብሬታ ለይቲ ካብ ሆቴላት ካብ መዕርፎ አውቶቡሳት ግፋ ክግበር ዝብል ድማ ፍላይ ብዙሕ ሰዓት ድማ ተጠናኺ ይቆጥል ዘሎ ኣብ ከባቢ ዓዲ ጉዶ ማለት እዩ ምዝት ኣሲሩ እዩ እቲ ኩነታት ናብ ዝባእሰ ሰግድ ዘሎ ፍላይ ዘመና ኣሲዞም ካብ ናብተን ሰላም ባስን ናብተን ዘለዋ ካብ መቀለና በዲስ አበባ ዝወፍራ መኪና ድማ ኣብኣተን ንምኻድ ንምሕዳር ዘሎ ጸጋም ኩነታት ድማ ብዓይንና ተዓዚብና ፍላይ ኻኺድ ካብ ዝሓለፈ ኣብ ተኸባቢ ዘለው ናይ መደቀስ ሆቴላት ተሓድሩሞ 10 ፈረቃና ብልኻ ናብተን መኪናታት ትኸድ ባይታኻ ወይ ኻኩፍ መበሊ ሓይስኻ ትጓዓዝ ነይሩ ሕዚ ኻነት ኩነታት ቶም ትዲፍ ስለዝተቆጻጸርዎ ብለይቲ ናውሱዱ ስለዝተባለ ሰብ ብለይቲ ዘጓሕና በለ ካብ ሩሑ ከባቢታት ከተማታት መቐለ ማለት እዩ እና መጸ ከይረይዎ ውን ኣብ ከተማ እቲ መንገዲ ሕልኽላኻትና ራእየ ዕጥቋትና ጉዬ ኣብተ መኪና ምስ በጽሐ ምስ ወጋሕውን እንተኾነ ሳንጣ ሒዝኩም ናበይኹም ከይባሉ ብዝተፈላለዩ መንገድታትና ገበረ ናብተ መኪና ምስ በጽሐ ወትፈተሻኻ ኣብትናይ ዋጃው ማለት አላማጣ ካብ ጸኒሖም ከሳድ ሒዞም ንዞም ተጋራሓትና ካብ ብዝገፈ ኩነታት ድማ እናመለስዎም ውዒሎም ለው ክብራት ተዓዘብትና بفلای مزید اساسی دما اب هاگر ኢትዮጵያ ማለት እዩ ንሰላም ምክክር ይግበርሎ ኣብ ዝባሃለሉ ሰዓት ድማ ጽቡቕ ዜና ተባሂሉ ነይሩ ማለት እዩ ምኽንያቱ ድማ ንሰላም ድማ ካብዚ ካብ ትግራይ ውን ተኾነ አቡ ንሰላም ግዝዝትዩ ዝተመረጹ ወይ ዝኽልሉ እናተባሃለ ህዝቢ በተስፋ ይጽበለ ማለት እዩ ገለገለ ወሃብቲ ሓሳብኻ ናብዚ ናይ ሰላም ድርድር ወይ ናብዚ ናይ ሰላም ቦታ ጻውዒትኻ ዝኾነ ይኹን ሰብ ካብ ትግራይ ከም ዘላኹን ከም ዘይመጹን ይዛረብሉ ጎን ዳምበር ናይ ሰላም ማመውን ትግራይ ብፍላይ መራሕቲ ትግራይ ኣብዚ ናይ ብዙሓት ኣኺባ ወይ ካብ ናይ ብዙሓት ሃገር ትመክርላ ዝብል ስብሰባ ኣይንሳተፍን ንሕና ንሳተፈሉ ካብ ኢትዮጵያ ወጻይ ምስ መንግስቲ ኢትዮጵያ ብኻሊ ወገን ባደራዳራይነት ኣብ ኻሊ ሃገር ንበር ኣብዚ ናይ ሰላም ድርድር ዝባል ወይ ሃገር ትመክርላ ዝባል ንዓና ዝምልከትን ጉዳይ ኣይኮነን ስለዚ እንሕና ንዘራረብሉ ካብ ኢትዮጵያ ወጻኢ ኮይኑ ኢናምበር ናቡ ክንኸድሉ ንኽእል በፍጹም ተኣምር የለን ኢሎም እናተባሃሉ ብዙኾነ ይኹን
ملك أجنا تي حق أو نتكن بزخون يخون سب نبتي ناي سلام دردر زي خون زي هاجر تمكر الله انتي حش انتي جبر زبل نعنا زملكت كودا أي خون يلوم ما كم زناس أقوى يتفرج زلوا كبرات عزبنا كل كساب حزب تجري زلوا هوا وتناي من قد معص أو تناي مقفاف تناي في الله كاب كتما مقلة مال كاب تجري توسعسو نبدي سوا زخور من عسي تراخير زلوا قفان عفنا نخا بلوم على الدماء بركز بلن بعينة نستفل يخون ترخي بلوم مالتي سلازي سلام أبي تبا يمكر نحر اللو خنم يزاتي نحر اللو خنم زخونة تازي أمي تفترني سلازي معه الشيء نعانا يكبر لما أبتقرأ زلو قنات حسابه مقليسة ملو بفلاي خابلهم علت ملو بملو دما كاب كتمام قلنا بخالوت كتمات زقبر وقعزو بباسات نما تقطوكم دولي تحبير زلو مالتيو ببلين ولا كوانتار بباسات قم ببركز بلا فلاي خاطهم باسات وننتخونا متي من سيوصدوا ومو نابز ملكو تأكل خان نحنا حزنا سعنا نامسانا من أسيت جيفنا تمنت إلنا يلوم نبز ملكو تأكل حابريت أو ماون كلت كم زلوا من تفريط الله مالتيو بلا بلوم على خاتي من سيت راح يقفومو جنزبوا أي من لسنير بلوم على خا جنزبوا نمليسهم أتوم من أسيونا ترفموا ملو مالتكو بلا تعذبنا سلزي زكو دايزي كاب جزينا بقى سي خير له من سيخا نزلنا رائد ما بلا وش تعد زلوا أي سلام كخوني ما تصبح نجو خاليو أبعد شنيلو وسين زنبرة زيادة ما خالت ممارس تذكرنا قبروهم وزي بايتها ويخا من قد معصوخا ناب زتفلالو بتعامي حماقات زبالو ممارسات ونحسب كم زلو منجست خا زو غداي زي داغم كحاسو ليغبا باس منجدي بمعصوخا منجسي وخا حزبن منسين كتحزو مالته يكون مالته سلازي ولا باس انت تعصو بزو خوني يكون منجد غيرت منسيون مفتفتات ينادي كم زل دمات فريط له مالته سلازي بغزا منسي خادما ناب زي خونه بوتا زباسن زغددن موتن خالوتن زغاطم له بوتاتاتن بايتاتاتن يلش مولاو دما كتحساسو يغبا تبال كورات تعذبنا سلازي مولو بمولو باس ويكا كاب مقلنا بزتفلالي كتماتاس إثيوبيا زغبر غعزو ناي مناسي دما ططو كم زبل بلوم علت ولا بأواج يخون دامبر بتغبارم باكال من خلخنا بديس هابا زغبر غعزو زورت سكيتن كم زيلو دما ترغاغيصلو مالتي منات مناسي بزو ولا كان تقرصو ويخا كابزينا بديس هابا نا كتماتاس إثيوبيا ولا كايلوم انت حسبو غن خا اب منغدي ابو سلازي يبصخا ازي دما كيساراي بمال دما مناسي زياره بتحقاو منغد كاب ممراز دما بزي يخونو غربابوتا مالت بزتفلالي منغدنا يغيرتا دما كغبرونا تشواشو كم زلو دما تفريط له كبرات عزبنا سلازي بلوم على زي حجنا الله مصانا زيو من يرسل استخدام مخاكل لبنا مزغن سسناي